حضرت خواجه عبدالرحمان جامي رحمة الله عليه رسول الله صلي الله عليه وسلم جي عشق ۽ محبت ۾ جڏهن اهو شعر لکيو هئائين ته ز مهجوري برآمد جان عالم، ز مهجوري برآمد جان عالم، ترحم يا نبي الله ترحم، يا رسول الله تنهنجي جدائي ۾ ڦٽ پئجي ويا اٿم، دنيا جا حڪيم، دنيا جا ڊاڪٽر جي دوائن سان ڦٽ نه ڇٽندا جيستائين مصطفيٰ پنهنجي هٿ سان ملم نه لڳائيندي. حضرت عبدالرحمان جامي رحمة الله عليه اها نعت لکي گيدي ۾ وڌي، پاڻ سوچ اها ڪيائون ته اها نعت جلسي ۾ نه پڙهندس، ڪنهن کي ٻڌائيندس نه، سڌو گنبذ خضرا ۾ وڃي رسول الله کي ٻڌائيندس، جيئن عاشق مديني هلڻ لڳو، ڪير ٿو هلي مديني اهو ڳالهائي، عاشق مديني هلڻ لڳو، گورنر مدينه کي سرڪار فرمايو. ته عبدالرحمان جامي ٿو اچي، موٽائيس پوئتي. گورنر مدينه جي نظر پئي، عبدالرحمان موٽ مصطفيٰ منع ڪئي آ، موٽ محبوب منع ڪئي آ. عبدالرحمان جامي رحمة الله عليه روئندو روئندو پوئتي موٽيو، ادا جيئن موٽيو نه ته پيو هڪڙو ٻڪرار پيو اچي، چيو ٻڪرين وارا ڪاڏي ٿو وڃين؟ چي ٿو مديني، چي ٿو سوئي طيبه جاني والو مجهه ڇوڙ ڪر نه جانا. او مديني وڃڻ وارا! الله جو نالو ٿي مان کي به مديني وٺي هل. چيائين، هل. اڳي ته اهو پاسپورٽ يا ويزا جو سسٽم نه هو نه. هن ڇا ڪيو، ٻڪري خريد ڪئي، اهو گوشت ٿنار کي ڏنئي، کل لاهي، کل مٿي مٿان پائي، بانبڙا ڏيندو ٿو وڃي، لڪندو وڃان وڃي محمد جو ديدار. الله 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 روئندو روئندو ويو. گورنر مدينه کي سرڪار فرمايو ته ٻڪرين جي وچ ۾ لڪيو ٿو اچي، موٽايس. عاشقا! عاشقا! ٽڪيٽ لڳي وڃي ۽ جتي مون موٽائيندي ته ڇا ٿيندي؟ چي موٽائيس پوئتي. جيئن گورنر موٽايس نه، روئندو روئندو جو موٽيو نه، ائين چوندو پيو وڃي ته تون سهڻا تيڏي عاشق سهڻي، مين به انا وچ ڪنهن نه جهڙا، تون گل هين هي بلبل هن، مين چري چنڊوري ڪان جهڙا، سهڻي موهان واري تيڏي ڪول. سهڻي منهن واري تيڏي ڪول وهڻ ۾ ڪميني ڌاري حق ڪهڙا ڪنڌ هيٺ ٿيا کڻي چا نه سگهان ڪنڌ هيٺ ٿيا کڻي چا نه سگهان نئين لائق پري ڪن تڪڻ جهڙا ڪر مهر نظر ته ٿي لائق پوان ٿيان هڪ جهڙا وچ چس جهڙا روئندو روئندو عاشق موٽيو پريون قافلي وارو پيو چئي ڪاڏي ٿو وڃين؟ چي ٿو مديني، چي ٿو سوئي طيبه جاني والو مجهي ڇوڙ ڪر نه جانا. او مديني وڃڻ وارا الله جو نالو ٿي وٺي هل. چي هل، چي ائين نه، اٺ ويهار، اهو ان لاهه، مان ويهان، ان مٿان سس، اهو بار سهندس، پر محبوب جو در نه ڇڏيندس. هاڻي جيئن لڪندو ٿو اچي ته گورنر مدينه کي سائين فرمايو ته ان ۾ لڪيو ٿو اچي موٽائس پهچي. جڏهن گورنر جي نظر پئي نه ته جامي موٽ پوئتي. هاڻي روئندو روئندو موٽيو. عاشق ڏاڍا سهڻا لفظ چيا آهن. چي ٿو ٻين وڃي ٻيا در پنيا آئون اوهان جي. آسري ٻين وڃي ٻيا در پڃا آئون اوهان جي آسري اوهان جي آسري الله ڀل نه ٿي سائين مون کان پري. ٻين وڃي ٻيا در پنيا، آئون اوهان جي آسري، اوهان جي آسري، الله ڀل نه ٿي سائين مون کان پري، ٻين وڃي ٻيا در پنيا، آئون اوهان جي آسري. عاشق جيئن وڃي ٿو نه، ائين ئي بيهوش ٿي ويو. ان بيهوشي جي حالت ۾ مشاهدو ٿيس، ڏسي ته سامهون تخت وڇايو پيو آ، رسول الله تخت تي ويٺا آهن، ٻه شهزادا آهن، نعت پڙهي رهيا آهن، ٻه شهزادا آهن. حضرت عبدالرحمان جامي رحمة الله عليه عرض ٿو ڪري، يا رسول الله! مان نعت ته ڪنهن کي لکي نه ڏني آ، هي ڪير هن، هي ڪير هن جو منهنجي نعت پڙهي رهيا آهن، توهان کي ٻڌائي رهيا آهن. فرمايو، جامي! مان آسمان تون ملائڪ گهرايا آهن، تنهنجي نعت مان محمد کي ٻڌائي رهيو آهيان. سائين مان پڙهان ها، مان ٻڌايان ها، مان عرض ڪيان ها. فرمايو، جامي! جي روضي جي سامهون اچي چوين ها ته ذي مهجوري برآمد جان عالم ترحم يا نبي الله ترحم مان رسول روضي مان اٿي بيهان ها قيامت ٿي وڃي ها، قيامت ڏهاڙي ملنداسين. عاشقؤ! ان شاء الله هٿ ته مٿي کڻي چئو ان شاء الله الله سائين کي ڪامل صحت ڏي جلدي ۾ مديني وڃن ٿا پيا ان شاء الله سڀني جا ڪم ٺهندا. نعري.